مان سمجهيو هو ته توهان آرامي هوندؤ، پر توهان ته هتي ويٺا آهيو. شايد مون جيان توهان کي به ننڊ نٿي اچي. مان سمجهان ٿي ته ننڊ توکي نٿي اچي، تڏهن ئي وتي ٿو ڦرندو. ڪڏهن ڪڏهن منهنجي به ننڊ ڦٽي ويندي آهي. مان به اچي تنهائي ۾ هتي ويهندو آهيان. منهنجي به اها ئي عادت آهي. توهان ٻنهين جون گهڻيون عادتون پاڻ ۾ ملن ٿيون. جيڪڏهن توهان شادي ڪندؤ نه ته تمام زندگي خوش گذاريندؤ. سهڻي هي تون ڇا پئي چئين؟ سچ ته چوي ٿي. جيڪڏهن توهان جا خيال به مون سان ملن ٿا ته پوء ڇو نه اسان نڪاح ڪري ڇڏيون. واپس وڃڻ جي ڪهڙي ضرورت آهي؟ تو ڇا سمجهيو آهي؟ مان پنهنجي ماء پيء سان ڌوڪو ڪري هت توسان نڪاح وجهي ويهي رهندس؟ ۽ جيڪڏهن مان توهان جي ماء پيء کي راضي ڪري وٺان ته پوء توهان جو ڇا خيال آهي؟ چاڪر خان، هي دنيا خيالن تي ناهي هلندي. ڪجهه حقيقت پسند ٿيڻ جي ڪوشش ڪيو. ۽ حقيقت اها آهي ته جيڪا توهان بابا سائين سان دشمني ڪئي آهي نه، اهو توهان جي موت تي وڃي ختم ٿيندي. مان پنهنجي پوري ڪوشش ڪندس ته ان دشمني کي اتي ئي ختم ڪجي.